نوں دلگوش کنیں ملکی حالاں۔ بلوچستان ءِ ڈائریکٹر جنرل گورنمنٹ ظفر زہری و ڈائریکٹر ٹیکنیکل اختر بلوچ ءَ گوستگیں روچ ءَ تربت ءِ تر و تاب کتگ و کمشنر مکران بشیر احمد بنگلزئی ءَ گوں آئی ءِ دفتر ءَ گند و نند کتگ۔ صوبائی ڈائریکٹر جنرل ءَ بلدیاتی بازیں ترقیاتی اسکیمانی چار و ٹپاس ہم کتگ۔ اے درگت ءَ ڈائریکٹر لوکل گورنمنٹ مکران شے ظہور احمد، چیف آفیسر تربت شعیب ناصر، چیف آفیسر کیچ افضل بلوچ، چیف آفیسر تمپ امداد بگٹی، چیف آفیسر بلیدہ و ایدگہ انجینئراں ہم بہر زرتگ۔ مختلف ڈویژن ما وتی پروگرام ایر کرتے کہ صوبہ لیول ہرچی مئے ڈویژن است ما آنی دورہ بکنیں۔ لہذا ما اسٹارٹ کرتا کلات ڈویژن، لہتیں اسکیم چارتگن، پدا آتگن ما پنجگور ءَ، پنجگور ءَ اچ کہ ما آتگن ادا تربت ءَ۔ تو تربت ءِ کافی اسکیم ما چارتگن، ما کافی مطمئن تربت اسکیم انت۔ اور مئے کسے فیلڈ اسٹاف آفیسران باز محنت کنگا ہیں، کاراں کنگا ہیں۔ ما اے بگوشاں کہ جناب سیکرٹری صاحب بلدیات ءِ ہدایت ءِ مطابق جناب ڈی جی صاحب گوں ما ہمراہ ایں مختلف کارانی چارگ ءِ خاطرا۔ اے دا مئے اے ٹیم ءَ اے ڈسٹرکٹ ءِ تہا، اے ڈویژن ءِ تہا دو قسم ءِ کار چلگ ءَ ایں۔ یک کہ لوکل کونسل گرانٹ، دومی نیمگا P S D P scheme, regular P S D P scheme کہ آئی تہا باقاعدہ مینشن بوتا کہ اے کار ءِ واسطہ انچو زر۔ و شما کار وت گوں ما ہمراہ تے ریسٹ ہاؤس ایں، اور باقاعدہ مئے لوکل گورنمنٹ ءِ پارک ایں، مختلف روڈ سڑک ایں، دو اسکولانی بلڈنگ ایں، اے بہترین کارکردگی۔ من شہ وتی انجینئراں ریکویسٹ کنی کہ آ اے کارانی سر بروت سر بینت اور ایشانی نگرانی ٹھیک ٹھاک اندازہ بکنن۔ اور ہر سائٹ ءَ کسے ما چارگ ءَ ایں، تقریباً کار کسے سیٹسفیکٹری ایں، ڈسٹرکٹ کونسل ءِ نیمگا چہ اور میونسپلٹی حوالے چہ ہر کارے کسے دا بوت، باز جوان بوتا، شر بوتا۔